يا من بدا جمالك من كل ما بدا، بعد ہزار جان مقدس ترا فدا۔ ما إن مدحت محمدا بمقالتي، لكن مدحت مقالتي بمحمد. أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذين يبيتون لربهم سجدا وقياما۔ پیارے بزرگو، دوستو، عزیزو، لکھ لکھ حمد مولا کریم قدیم دی، بے شمار درود نبی سید الوجود صلی اللہ علیہ وسلم تے۔ اللہ سوہݨے دی حمد، نبی سوہݨے دے درودیں توں بعد دعا کرو، اللہ کریم تساݙا اساݙا ایں پاک جمعۃ المبارک اچ رل مل ٻہݨ اپݨی بارگاہ اچ قبول مقبول فرماوے۔ پیارے دوستو، اللہ کریم دے قرآن کریم دے وچوں ہک آیت پاک تلاوت کیتی ہم، جیندے وچ اللہ سئیں اپݨے ولیاں دی تعریف کیتی ہے۔ اللہ سئیں فرمیندے، والذین یبیتون لربہم سجدا وقیاما۔ فرمائنے، میݙے ولیاں دی نشانی ہے، جئیں ویلے ݙیکھسو یا سجدے وچ ہوسے یا قیام وچ ہوسے، ہر ویلے میݙی عبادت وچ ہوسن۔ یارو، جݙاں آپاں عشاء ای نسے پڑھدے، اساکوں نندر جݙاں روح ݙیندی اے، ولییں دی نشانی اللہ کریم دی عبادت کریندیں سجدے وچ جھک ویندی اے۔ تے جئیں ویلے بندہ رب کوں راضی کریندے، جݙاں راضی تھیندے کریم، ول آہدے ہݨ الاوݨ تیݙے ذمے، جیویں منواویں منواوݨ تیݙے ذمے، جیویں اکھیسیں کر تے ݙکھاوݨ میݙے ذمے۔ فرمائنے، جیڑھے میݙے ولی ہن، انہاں دی نشانی ہے، والذین یبیتون لربہم سجدا وقیاما۔ او جݙاں ساری خدائی ہوندی ہے نندر تے آرام وچ، ولییں دی پیشانی جھک ویندی ہے، یا سجدے وچ یا قیام وچ۔ مسلمانو، ولی تاں سارے شانے والے، لیکن انہاں دے وچوں ہک شیخ عبدالقادر جیلانی ہے، محبوب سبحانی ہے، شہباز لامکانی ہے، ہر سنی دے دل دا جانی ہے۔ آپ فرمیندن، جݙاں میں علم مکمل حاصل فرمایا، ول کئی مدت تک رب کریم دی عبادت اچ میں وقت لنگھایا۔ فرمیندے، لوگو، 25 سال میں ایہو جیہے وی لنگھائم، جݙاں بغداد دے جنگلے وچ ویندا ہم، رب رب کریندا ہم، رب دی عبادت اچ وقت لنگھیندا ہم۔ 25 سال تک اللہ اللہ کریندا ہم، نہ میکوں کوئی ڄاݨدا ہا، نہ میں جہان کوں ونڄ سنڄݨیندا ہم۔ فرمیندے، اتنی عبادت کریندا ہم، 40 سال تاݨی، جیڑھے ویلے میں عشاء دا وضو کریندا ہم، فجر دی نماز ہوں وضو نال ادا کریندا ہم۔ یعنی ساری رات ہوندی عبادت اچ مشغول رہ ویندا ہم، اللہ اللہ کریندا ہم۔ آپ فرمیندن، 15 سال ایہو جیہے گزرین، عشاء دی نماز جو مکیندا ہم تے قرآن کھلیندا ہم۔ فرمائے نے یارو، ساری رات قرآن دی تلاوت کریندا ہم، پرہ بعد اچ پھٹدی ہئی، منزل قرآن دی پہلے ونڄ مکدی ہئی۔ مسلمانو، حضرت خواجہ غریب نواز رحمت اللہ علیہ، جیڑھا ہندوستان دا پیر، اجمیر شریف دا پیر ہے، آپ دے بارے امدے، ہر روز جوان ݙو دفعہ قرآن شریف دا ختم کریندے ہن۔ یارو، امام اعظم ابو حنیفہ دے بارے امدے، ماہ رمضان دے وچ آپ 61 ختم قرآن دا کریندے ہن۔ فرمائے نے، ہک ختم تراویح وچ سݨیندے ہن، ہک ختم سویرے دا کریندے ہن، ہک ختم تراویح دے بعد ساری رات ٻیٹھے تلاوت کریندے ہن۔ خدا دی قسم، جݙے ویلے اے اللہ دی عبادت مکا ٻہندن، رب سئیں ول کرامی فرما ٻہندن۔ حضرت شیخ عبدالقادر جیلانی سئیں فرمیندن، لوگو، کئی دفعہ 40، 40 ݙیہاڑا گزر ویندا ہا، ہک داݨہ وی منہ وچ نہ پیندا ہم، لقمہ وی نہ پیندا ہم، پاݨی دی خبر ہی نہ رکھیندا ہم، ہر ویلے اوندی عبادت کریندا ہم۔ فرمائے نے، ہک موقع میں ہک ویرانے وچ وداں، ہک میدان وچ وداں، پاݨی دا نشان ہی کائنی۔ جݙاں میکوں تریہہ لڳی ہے، فرمائے نے، اچانک ݙٹھم، جݙاں تریہہ غالب تھئی ہے، ول بدلی آسمان تے ڳئی ہے، روشنی تھیوݨ پئے ڳئی ہے، خوشبو آوݨ پئے ڳئی ہے، ٹھڈی ٹھڈی ہوا چلݨ پئے ڳئی ہے۔ فرمائے نے، آواز آئی ہے بدلی دے وچوں، عبدالقادر آ، میں تیݙا رب پیا ٻلینداں، تیں جیڑھی میݙی سوہݨی عبادت فرمائی ہے، ذات رب دی تیݙے اتے راضی تھئی ہے، ہر حرام شے اساں تیݙے کیتے حلال بݨائی ہے، شریعت دی کل پابندی ختم چا کر ݙکھائی ہے، ذات رب دی تیݙے اتے راضی تھئی ہے، نماز دی وی تیکوں معافی مل ڳئی ہے۔ جݙاں آواز سݨیے نے، فرمائے نے، لا حول ولا قوۃ الا باللہ، اعوذ باللہ من الشیطان الرجیم۔ فرمائے نے، او ظالما، شیطان آیا کھڑی۔ جݙاں آپ فرمائے نے جو شیطان نہیں، بدلی دھوں بݨ ڳئی ہے، خوشبو ختم تھئی ہے، بو آوݨ پئے ڳئی ہے۔ فرمائے نے، روشنی ختم تھی ڳئی ہے، اندھارا تھی ڳئے۔ آواز آئی ہے، بھل وے عبدالقادر آ، تیݙے علم دی شان ہے، نتاں ہیں منزل دے اتے 70 ولی دا مڑکا بھنی کھڑا۔ بھل وے بھل عبدالقادر آ، تیݙا علم تیکوں بچا ڳئے۔ آپ فرمائے نے، وے ظالما، اے وینجے وینجے ولا حملہ پیا کریندی۔ وے میݙے علم میکوں کائنی بچایا، میݙے رب دے فضل میکوں بچایا۔ ایمان نال آکھاں تاں عبدالقادر سئیں ہن شانے والے۔ آپ فرمائے نے، میں آکھیا میݙے نانے کوں تاں نماز معاف کائنا تھئی ہئی۔ حضور نماز اچ کھڑدے ہن، کھڑیاں کھڑیاں حضور دے قدم سج ویندے ہن، حضور سئیں دے قدم پھٹ ویندے ہن، تے اللہ سئیں انہاں کوں تاں نماز دی معافی نہیں ݙتی، میݙے کیتے کیویں معافی ہے؟ لڳدے اے آواز رحمانی کائنی، آواز شیطان۔ مسلمانو، اگر ہیں جا تے پاکستان دا کوئی بݨاوٹی پیر ہووے ہا اڄ دا، او تاں ولا پٹھے ٹپے مارے ہا۔ آکھیا، آؤ اے مریدو، ہݨ میݙے اتے شریعت دیاں پابندیاں ختم، ہݨ کل حرام چیزاں حلال تھی ڳن، نماز دی پابندی کائنی۔ ایویں ہے یا کائنا؟ لیکن نماز کنوں جݙاں وی بھڄسی، شیطانی بھڄسی، جیڑھا رحمانی ہوسی، رب دی عبادت کنوں نہ بھڄسی۔ او بدبخت پیر اے جیڑھا مریدݨیں کنوں ونڄ تے آہدے عورتیں کوں، میݙے پیر گھٹو، میݙیاں لتاں گھٹو۔ کہیں ویلے ڳلھیں کوں تھپکیاں ݙیندے، کہیں ویلے والیں وچ ہتھ ویٹھا پھریندے، نہ گھر والیں کوں پردہ، نہ مریدݨیں کوں پردہ کرویندے۔ آکھو اے پیر شیطانی تھی سڳدے، رحمانی ولی نی تھی سڳدا۔ خدا دی قسم، میݙے آقا کریم کݙہیں عورتیں کوں ہتھ نہ ملیندے ہن۔ اماں عائشہ صدیقہ فرمیندی اے، میکوں قسم اے سوہݨے اللہ دی، جݙاں مدنی عورتیں کوں بیعت کریندے ہن، محبوب ہتھ وچ ہتھ نہ ݙیندے ہن، زبانی کلامی حضور انہیں کوں مرید بݨیندے ہن۔ خدا دی قسم، جے اگر تیݙا پیر کوئی ایہو جیہاں ہے جیندے وچ ایہے عادتاں ہن، نماز کائنی، ݙاڑھی کائنی، بدبخت پردہ نی کرویندا تے ہتھوں پیر گھٹویندے، جے ہوں کوں چھوڑ ݙیویں تیݙے کیتے ثواب ہے، جے نہ چھوڑیو تاں ول قبر دا عذاب ہے۔ اڄ لوگ آہدن میاں وݙا ولی اوہو ہے جیڑھا انگارے ہتھیں تے چاوے، وݙا ولی اوہو ہے جیڑھا پاݨی وچ تردا آوے، وݙا ولی اوہو ہے جیڑھا ہوا وچ اݙاریاں لاوے۔ اڄ سوہݨے محمد کنوں نہ پچھوں ولی ہے کون؟ میرے خیال پچھلے جمعہ میں کہنا ہم تے عادت بھل ڳئی ہے، سبحان اللہ۔ کیویں سے؟ حضور دے رنگے ہوئے میݙے آقا فرمیندن، اذا رؤوا ذکر اللہ، وے او ولی کائنی جیڑھا ہوا وچ اݙاریاں لاوے، او ولی کائنی جیڑھا ہتھیں تے انگارے چاوے، ولی اوہو ہے جیندے چہرے ݙٹھے میݙا رب یاد آوے۔ فرمائنے ولی اوہو ہے جینکوں ݙیکھو تے رب یاد آ ونڄے، رب دی نماز یاد آ ونڄے، رب دا ذکر یاد آ ونڄے۔ مسلمانو، حضرت غوث الاعظم سئیں فرمیندن، بڑی مدت تک میں وݙے وݙے مجاہدے کریندا ہم، وݙے وݙے مراقبے کریندا ہم۔ مدت دے بعد جݙاں علم حاصل فرمایا، کئی مدت عبادت دے بعد ول اپݨے مرشد دی ڳول اچ وقت لنگھایا۔ فرمائنے جے اگر کپڑے دی دکان تے ونڄے، اٹھ تھان ݙیہدیں، آہدیں ول وی نواں چا ݙے، چنڳا کپڑا ہووے، جتی گھنیں تاں آہدیں چنڳی جتی ہووے، تے جݙاں پیر ڳولیں اٻاہل نہ کریں، اوہو پیر ہووے جیڑھا رحمانی ولی ہووے۔ آپ فرمیندن حضرت ابو سعید مخزومی رحمت اللہ علیہ کوں میں اپݨا پیر بݨایا، جݙاں مرشد ہاں نال لایا، میکوں بیعت وی فرمایا، جبہ وی پوایا۔ کیڑھا جبہ؟ جیڑھا معراج آلی رات سوہݨا محمد رب کنوں گھن تے آیا۔ فرمائنے سوہݨے نبی سئیں جݙاں معراج کنوں ولین، سارے صحابہ ٻیٹھن، حضور جبہ مبارک چئی ٻیٹھن۔ فرمائنے میݙے صحابہ، اے میݙے کریم میکوں ݙتے جبہ۔ ابوبکر صدیق، جے تیکوں جبہ پواواں کیجھے عمل کریسیں؟ آہدے میݙا کریما، اونویں تاں تیݙا ہر حکم منیساں، لیکن جے جبہ پویندیں میں کوڑ کݙاہیں کائنا مریساں۔ سرکار فرمائنے ابوبکر، صفت ہے تاں بڑی اعلیٰ، پر عمر سئیں جے تیکوں ایہو جبہ پواواں، ولا کیجھے عمل کریسیں؟ آہدے میݙا کریما، ساری زندگی عدل انصاف کریساں۔ فرمائنے اے صفت وی چنڳی ہے، پر عثمان غنی جے تیکوں جبہ پواواں ول کیجھے عمل کریسیں؟ سئیں میں شرم و حیا دا پیکر بݨ ویساں۔ فرمائنے اے خوبی وی چنڳی ہے، پر علی سئیں جے تیکوں جبہ پواواں کیجھے عمل کریسیں؟ آہدے صدقے ونڄیں محبوبا، جݙاں جبہ پیساں ول میں رب دی مخلوق دے عیب کڄیساں۔ سرکار فرمائے نے، یار، جے رب دی مخلوق دے عیب کڈھیسیں، حکم ہی ایویں ہا، محبوبا، جیڑھا لوگیں دے عیب کڈھے، اے جبہ ہوں کوں پواویں۔ فرمائے نے، تیکوں پیا پوینداں۔ اوئے مسلمانو، اندازہ تاں کرو، اڄ کہیں دا اساں عیب ݙیکھ گھنوں، چوکیں وچ ہلیندوں، ہوٹلیں تے ٻہہ ݙسیندوں، لیکن کݙہیں اندر وی جھاتی پیندوں؟ کامل آہدن، وے جݙاں اکھ کھولیں، ٻئے دے عیب نظردن، کݙہیں اکھ بند کر ݙیکھ، ول اپݨے عیب نظردن۔ جݙاں کوئی تیݙی تعریف کرے، ول اندر جھاتی پاتی کر، عیبیں کوں ݙٹھا کر، آکھ ربا تیݙا لکھ شکر اے، سئیں والی تاں پردے پئی کھڑی، میݙا کریما، جے اڄ توں میݙے عیبیں تے پردے نہ پیندا، اڄ لوگ میݙی عزت نہ کریندا۔ سئیں میں دھیریں نوہریں دے سامھے کیویں ٻہہ تے الیندا؟ اے تیݙی کرم نوازی تھئی اے، ہر برائی میݙی چھپی پئی۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ نبی سوہݨے دے رنگے ہوئے سرکار فرمیندن، اگر کہیں دے عیبیں دا پتہ لڳ ونڄی، ول اݙیں تے نہ ہلاویں، لوگیں کوں نہ ݙساویں، جیویں رب لکائی کھڑے توں وی پردہ چا پاویں، جے تھیا وی ہولے ہولے ونڄ سمجھاویں۔ فرمائے نے، جیڑھا رب دی مخلوق دے عیب کڈھیسے، رب ہوندے عیبیں تے پردے پیسے۔ جݙاں ہیں دنیا توں مکلیسے، جݙاں قیامت دا ݙینہہ رب بݨیسے، رب وی اونکوں کلھیں سݙیسے۔ اللہ فرمیسے، میݙی مخلوق دے عیبیں تے پردہ پاتا ہاوی، میں تیݙے عیبیں تے پردہ پیا پینداں، جیویں لکیا ہیں لکیا ہویا جنت پیا بھیڄے۔ مسلماناں، ول ایہو کم چنڳا ہے یا کائنا سئیں؟ لیکن نبی سئیں دے رنگے ہوئے حضرت غوث الاعظم سئیں فرمیندن، میں جو مرشد بݨایا، مسلمانو، مرشد دے بڑے فائدن، دنیا وچ ہی پکڑدے، زندگی وچ ہی پکڑدے، مرݨ ویلے وی پکڑدے۔ امام فخر الدین رازی رحمت اللہ علیہ، جنہیں قرآن دی تفسیر کبیر لکھی ہے، قرآن دے مفسر ہن، حدیث دے محدث ہن، وݙے ولی ہن، ساری زندگی رب رب کریندیں گزریے، اوندی وحدانیت بیان کریندیں گزریے، لیکن جیڑھے ویلے اوندی موت دا ویلھا آئے، ایݙوں موت دا ویلھا آ ڳئے، سکرات دا ویلھا آ ڳئے، روح نکلݨ آلی ہے، تے ایݙوں شیطان وی آ ڳئے۔ شیطان مرݨ ویلے وی حملے کریندے۔ اللہ دا قرآن آہدے، انسانا، اے تیݙا کھلا دشمن ہے، اے تیݙے خون وانگوں تیݙے اندر آ تے گردش کریندے، یکا تیݙے اتے حملے کریندے، مردیں تک تیکوں تنگ کریندے۔ لیکن جݙاں حملہ ݙیکھیں، ولا اعوذ باللہ من الشیطان الرجیم پڑھ گھدی کر، ول میݙی پناہ وچ آوے۔ ہݨ حضرت امام فخر الدین رازی، وݙے محدث، وݙے قرآن دے مفسر، فرمائے نے، ہݨ موت دا ویلھا ہے، ہݨ گزرݨ دا ویلھا ہے۔ شیطان آ ڳئے، آہدے، رازی آ، اے تاں میکوں ݙس، وݙا مفسر ہئیں، وݙا محدث ہئیں، رب کوں منیا تاں ہئی، پر کیویں منی؟ آپ فرمائے نے، میݙا رب وحدہ لا شریک ہے، سوا رب دے ٻیا خدا کائنی۔ اوں آکھے، ایویں ڳالھ نہ چلسے، آ لے میں دلیل میکوں ݙے، رب کیویں ہک ہے؟ آپ ہک دلیل ݙتی ہے، اوں رد کیتی ہے۔ شیطان کنے علم ہے یا کائنا سئیں؟ علم تاں ہوں کنے ڈھیر ہے۔ فرمائے نے، آپ دلیل ݙتی ہے، اوں رد کیتی ہے، آپ ٻئی دلیل ݙتی ہے، اوں رد کیتی ہے۔ 360 دلیلاں ݙتن امام فخر الدین رازی سئیں رحمت اللہ علیہ، لیکن ابلیس خبیث ساریاں رد کر ݙتیاں۔ فرمائے نے، دلیلاں ݙے ݙے جوان تھک پئے، پریشان ہے جو اینکوں کیویں میں سمجھاواں، کیویں مطمئن کراں، اے تاں جیڑھی دلیل ݙینداں، اے رد کر ݙیندے۔ کئی سو میل پرے آپ دا مرشد حضرت خواجہ نجم الدین کبریٰ رحمت اللہ علیہ کئی سو میل پرے ٻیٹھن، نماز دا وضو ٻیٹھے کریندن۔ ݙیکھݨ والے آکھدن، اساں کہ ہتھ ٻیٹھا دھویندے، لیکن قسم رب دی اپݨے مرید دی خبر ٻیٹھا رکھے۔ فرمائنے جئیں ویلے 360 دلیل پیش فرمائی اے، شیطان رد کر ݙکھلائی اے۔ کاوڑ جو نجم الدین کبریٰ کوں آئی اے، ایویں لوٹا بھنوا سٹے، چھنڈا مارے نے پاݨی دا۔ فرمائنے راضیا کیا تھی ڳئی، کیہاں دلیلاں پیا ݙیندیں؟ آکھ میں خدا کوں منیم، بغیر دلیل دے اونکوں ہک منیم۔ فرمائنے دلیلاں رد ہوں ویلے کریسیں، جئیں ویلے توں دلیلاں پیش کریسیں، توں آکھ رب کوں ہک منینداں، بغیر دلیل دے منینداں۔ فرمائنے جیڑھے ویلے کئی میلیں کنوں مرشد راہبری فرمائی اے، جوان دی سلامتی ایمان نال موت نصیب تھئی اے۔ جے مرشد کامل ہووے ہمیشہ پکڑدے۔ لیکن یارو، اتھوں سبق کیا ملے؟ اڄ لوگ آہدن نا سئیں میلاد جو منیندو کتھاں لکھیا کھڑے؟ میاں حضور نور ہن کتھاں لکھیا کھڑے؟ میاں حضور دا اے جلسے کریندو، جلوس کڈھیندو، حضور کوں حاضر ناظر منیندو، کتھاں لکھیا کھڑے؟ ولا ہوں کوں آکھ میاں دلیلاں ڄاݨن تے عالم ڄاݨن، اساں تاں حضور دیاں شاناں بغیر دلیل دے منیندوں۔ نبی سئیں دے رنگے ہوئے ہک بزرگ کنوں پچھو نے، سئیں میلاد شریف جو منیندو کتھاں لکھیا کھڑے؟ صدقے ونڄاں، بزرگ جھیڑے کائنی لیندے۔ آ مسکن، فرمائنے پترا ساݙے مقدر اچ لکھیا کھڑے۔ اساݙے مقدر اچ جو رب لکھ چھوڑے، اساں حضور دیاں شاناں بیان کریندوں، حضور دے میلاد شریف منیندوں، جلوس کڈھیندوں، جھنڈے حضور دے لیندوں، مقدر ہی اساݙا ہے، منیندے اساں ویسے۔ نبی سوہݨے دے رنگے ہوئے حضرت سیدنا شیخ عبدالقادر جیلانی سئیں رحمت اللہ علیہ آپ فرمیندن، جیڑھے ویلے میں مرشد اپݨا ونڄ بݨایا، مرشد میکوں مدرسے وچ پڑھاوݨ کیتے ٻلہایا، ہک موقع ایہو جیہاں وی آیا، سوہݨے نبی سئیں خواب وچ سلام آن ولایا۔ فرمائنے میݙا پتر عبدالقادر، میں آکھیم جی صدقے ونڄیں محبوبا۔ فرمائنے ٻچہ وعظ کیوں نوھی کریندا؟ تقریر کیوں نوھی کریندا؟ میں ہتھ جوڑیم سئیاں، میں عجمی آں، اے لوگ عربی ہن، فصحاء عرب ہن سئیں، انہیں دے سامݨے الاوݨ سوکھا تاں کائنی، میں کیویں انہیں وچ الاواں؟ سرکار دے رنگے ہوئے، سرکار فرمایا، اچھا منہ کھول ہاں۔ جݙاں حضرت غوث الاعظم منہ کھولے، میݙے سوہݨے نبی سئیں ست دفعہ اپݨی لعاب دہن عبدالقادر جیلانی سئیں دے منہ وچ پاتے۔ تے مدنی دی لعاب دہن کوں عام نہ سمجھیں، صدقے ونڄاں اے او لعاب دہن اے، ہک واری صدیق اکبر دی کھری تے لاوے، زہر کھڑ نہ مکلاوے، علی دے اکھیں تے لاوے، بیماری ہوں ویلے مکلاوے۔ و یارو، حضرت جابر دی کنی وچ ہک واری جاوے، مدنی 1500 صحابہ کوں رڄاوے، بچدا لنگر محلے وچ ہی ونڈاوے، لنگر مڑی کھٹݨ اچ ہی نہ آوے۔ فرمائنے ہک موقع ابو ہریرہ دے پیالے کھیر اچ جاوے، 70 بندے کوں کھیر پلاوے، پیالہ ساریاں کوں رڄاوے تے پیالہ مڑی مکݨ اچ نہ آوے۔ حضرت ابو ہریرہ سئیں فرمیندن جو ہک موقع میکوں بکھ لڳی پئی ہے، کئی ݙیہاڑیاں دا فاقہ ہے، اتنی فاقہ ہے جو ٹر نمی سڳدا، دھرتی تے ستا پیاں، پیٹ تلے رکھی پیاں تے ستا اتھائیں پیاں جتھوں لوگاں دی آمد رفت ہوندی ہے۔ فرمائنے میں ونڄ تے ستاں تے ابوبکر صدیق سئیں دا گزر تھئے۔ میں آکھیا میں مسئلہ پچھاں، تے مسئلے پچھݨ دا مقصد ایہو ہا، جئیں ویلے الیساں میݙی کمزوری ݙیکھسن، سمجھ ویسن جو اینکوں بکھ ہے، پچھسن تاں کہساں سئیں کئی ݙیہاڑے تھی ڳئن تے کئی شے کائنی کھادی۔ حضور دا خلیفہ میکوں رڄیسے۔ فرمائنے میں جئیں ویلے اتھائیں ستاں، ابوبکر صدیق سئیں لنگھین، میں کہم سوہݨا میݙی ڳالھ تاں سݨی ونڄو، میکوں اے مسئلہ تاں ݙسو۔ فرمائنے انہیں مسئلہ تاں ݙسیے لیکن پچھا کائنے جو رڄا آئیں یا بکھا آئیں۔ ابوبکر صدیق گزر ڳئن، عمر فاروق گزر ڳئن، آکھے صدقے ونڄاں تھوڑی دیر تھئی اے تے رحمت جہان دی آئی اے۔ جݙاں حضور کنوں مسئلہ پچھم، حضور نگاہ فرمائی اے، میݙے دل والی او خواہش تے نظر ونڄ پئی اے۔ فرمائنے ابو ہریرہ بکھ لڳی اے؟ ہاں میݙا سوہݨا بکھ تاں لڳی ہے۔ فرمائنے میکوں بکھ لڳی کھڑی ہے، آ ٻہوں مسیت اچ اللہ انتظام کریسے۔ فرمائنے جݙاں مدنی سئیں ٻلہایا، ہک بی بی کھیر دا پیالہ تحفے وچ مدنی کنے پڄایا۔ مسلمانو، اڄ تاں وݙا آدمی کہیں دا لٻیا نی پیندا، آہدے جے پلاوݨا ساریاں کوں ہے، پہلے میں پیساں تے ول ٻئے پیون۔ لیکن صدقے ونڄاں نبی دا سردار اے، کونین دا مختار اے، امت دا غمخوار اے، مدینے دا تاجدار اے، لیکن امت نال اتنی میݙے محمد کوں پیار اے۔ جݙاں پیالہ چیندن، حضور فرمیندن، ابو ہریرہ، آکھے میں خوش تھیاں، پیالہ کھیر دا ہی آ ڳئے تے سݙیندا پہلے محبوب میکوں پئے۔ میں آکھیم جی سوہݨا، فرمائن یار آپاں ݙو ہیسے، جے ٻئے ودھ ونڄن چس ودھ ویسے۔ ونڄ ہاں تمام اصحاب صفہ، 70 صحابی ہا، انہاں کوں سݙ آ۔ جئیں ویلے سارے سݙیجن، میکوں آکھے نے ابو ہریرہ، پہلے ساریاں کوں پلاویں تے بچدا ول توں ورتا، جے بچے ول میں محمد کنے گھن تے آ۔ حضور سئیں لعاب پئی اے، میں آکھیم بکھ میکوں اے، ٹر میں نی سڳدا، ول محبوب آہدے ساریاں کوں پلا، بعد اچ لبے نال لا۔ لیکن صدقے ونڄاں جتنی ݙکھا ݙکھ آوے ہا، ہر صحابی قبول ضرور کریندے ہن۔ آہدے قسم رب دی مدنی لعاب دہن رلائے، 70 بندے کوں فرمائنے ہک واری نہ، ترائے ترائے سیاں کڈھویندا رہے، رڄاؤ رڄاؤ تے پلیندا رہے۔ آکھے 70 بندے کوں میں رڄایا، پیالہ مڑی مکݨ اچ نہ آیا۔ ایویں لڳدا کھٹدا نہیں پیا، ودھدا پیا۔ فرمائنے جیڑھے ویلے میݙا وارا آیا، فرمائنے ابو ہریرہ توں ہی پی۔ فرمائنے میں آکھیم جیں ویلے منہ نال لیساں، مکسے تے بس کریساں جو بکھ جو ݙاڈھی ہے۔ آکھے ہک واری پیتم، فرمائنے ول پی، ول پیتم، فرمائنے ول پی، فرمائنے اتنی پیتم، ایویں لڳدا ہا میݙے نوہیں کنوں کھیر نکل آوسے۔ پیالہ مکݨ اچ نی آیا، جݙاں مدنی منہ نال لایا، ول اللہ سئیں پیالے کوں مکایا۔ یارو حضور دی لعاب دہن دی برکت تھئی، 70 بندے کوں رڄایا، کھیر تاں مڑی کھٹݨ اچ نی آیا۔ حضرت جابر سئیں رضی اللہ تعالیٰ عنہ، غلام محمد فریدی یکا خواہش کریندا جو سئیں جابر سئیں دا واقعہ سݨاؤ۔ ہݨ سبحان اللہ توں حال ہو تے میں سݨاواں چا۔ حضرت جابر سئیں رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمیندن، جنگ خندق دا موقع ہے، خندق پئی کھٹیندی ہے، خندق دا معنی کھݙا۔ جݙاں ݙٹھا انہیں کافریں جو حضور سئیں مدینے تے سکون نال ٻیٹھن، یار اساں ہی ہووں تے مسلمان دا نبی سکون کرے، چند تاں صحابہ ہن، چند غلام ہن، جو لو رل تے حملہ کروں، مٹا چھوڑوں ہوں وستی کوں۔ جیں ویلے سرکار کوں خبر ملی ہے، سرکار فرمائے دشمن امدا پئے، ہݨ پتھر دی کندھی جو وݙی ݙیوں، اے جلدی تاں کائنا ملسے۔ ایویں کرو صحابہ، نہر چا کھٹو، وچ کاٹھیاں چا سٹو، بھا چا لؤ، ہک رستہ رکھو جتھاں میݙا عاشق کھڑے، جیڑھا دشمن آوے اتھائیں کوہ رکھے۔ پورے مدینے دے ٻاہروں فرمائے نہر ہووے، متاں آپاں ایݙوں لڑوں تے ظالم عورتیں وچ پئے آون، او ول حملہ آن کرن، نہ نہ ایݙوں بے فکر تھی، اتھائیں دشمنیں کوں ٹوٹے کریسوں۔ فرمائے نے حضور سئیں ونڈ کیتی ہے، فرمائے نے علی، صہیب، خبیب، جی سوہݨا، فرمائے نے تہاں طاقت آلے وے، اے چار چار کریہوں تہاں کھٹݨی ہے۔ تے میں محمد 20 کریہوں کھٹیساں۔ مسلمانو، اتھاں دا تاں رواج ہے جو نوکر سارا ݙیہاڑا کمیندے، وݙا آدمی کݙاں کہیں کوں ہتھ لیندے۔ حق تاں بݨدا ہا، صدیق تے بلال سارا ݙینہہ کماون ہا، مدنی سئیں کہیں کوں ہتھ نہ لاون ہا۔ فرمائے نے نہ نہ، طاقت وی میݙی کل کنوں زیادہ ہے، کھٹیساں وی نہر میں کل کنوں زیادہ۔ فرمائے نے ڳالھ سݨو، اگر کہیں دے کاٹھی کھٹیندے ہوئے پتھر آ ونڄے، رستہ نہ ملے، ول میں محمد کوں سݙیجو۔ صحابی فرمیندے، جیویں تیݙے ملک دے اتے ایرا کھٹے نا سئیں تے ولا درخت دیاں پاڑاں آمدیاں نا، او پتھریلا علاقہ ہے، پتھر آ ویندے ہن۔ صحابی آہدے، ایویں جو کہی لئی ہے، سدھی متھے ݙے آئی ہے، میں عرض سݨائی ہے، کریما جا نی پئی ملدی۔ فرمائے نے جݙاں ذات محمد دی آئی ہے، ہک کہی جو لئی ہے، ساری پہاڑی ریت بݨ تے وہہ ڳئی ہے۔ فرمائے نے ایویں جو مدنی کہی اتے اٹھائی ہے۔ جابر فرمیندن، میکوں حقیقت معلوم تھئی ہے۔ اساں صحابہ بکھ کنوں، فاقے کنوں ہک ہک پتھر ٻدھی کھڑے ہاسے۔ قربان ونڄاں، نبی سئیں ݙو پتھر پیٹ نال ٻدھی کھڑے۔ فرمائے نے، میں آکھیم، یار سئیں ہووں تے حضور سئیں کوں اتنی بکھ ستائی کھڑی ہے، ݙو پتھر میݙے مدنی سئیں ٻدھی کھڑے نا، یار میں کنے 2 سیر دا لیلا وی ہے، 5 پا اٹا وی ہے، اڄ جے اگر قربانی نہ ݙیساں تے کݙاں ݙیساں؟ فرمائے نے ونڄ تے لیلا کوہیندن، 5 پا اٹا رساوݨ تے پکاوݨ دا حکم ݙیندن۔ ہولے ہولے حضور دے کن وچ فرمیندن، سئیں اڄ جابر تہاکوں دعوت کھویندے، لیکن اتنی عرض کریندے، کھاݨا مختصر ہے، ساریاں کوں گھن تے نہ آویجو، ہک آپ تے چار یار گھدی آویجو، سئیں پنج تن پاک آؤ پئے تہاکوں دعوت کھواواں۔ سرکار فرمائے نے، جابر مونجھا نہ تھی، روٹی پکواوݨ تیݙے ذمے، موقع تے آوݨ میݙے ذمے۔ جئیں ویلے جابر سئیں ونڄݨ پئے، حضور سئیں چادر مزمل دی لہا ݙتی ہے۔ فرمائے نے، جابر اٻاہلا نہ تھیویں، اے چادر چا تے اٹے تے پاویں، تے جے تاݨی میں نہ آواں، بھاڄی چلھ کنوں نہ لہاویں۔ فرمائے نے، جابر سئیں واپسی فرمائی اے، حضور اعلان چا سݨائی اے، او میݙے صحابہ، اڄ تہاں ساریاں دی دعوت جابر بݨائی اے، جلدی کرو ڄلوں دعوت کھاؤں۔ جابر فرمیندن، جیڑھا دعوت بݨا کھڑدے، راہ ݙیوی تاں دیداں لا کھڑدے۔ آپ فرمائے نے، ٻاہر آیاں تے ݙیکھاں تاں سہی، مدنی امدے پن یا کائنا۔ آکھے، قسم رب دی، جݙاں میݙی دید ڳئی اے، میں ݙٹھم اڳوں اڳوں سرکار، پچھوں آن ڳئن وے حضور دے یار۔ بھنے تے گھر والی کوں آہدے، بختیں آلی میں تاں سمجھا تے ٹریاں، سارا کجھ ݙسا تے ٹریاں، کھاݨا تھوڑا اے، پنج بندے آویجو، حضور تاں ساریاں کوں گھدی امدن، کیویں کھویساں؟ صدقے ونڄاں بی بی دے ایمان توں، آکھے مونجھا نہ تھی جابرا، جیڑھا ساریاں کوں سݙوا سڳدے، اوہو محمد خود آپ رڄا سڳدے۔ آکھے آپاں تاں کہیں سے سݙیا، آپاں سݙیے سے نبی سئیں کوں، نبی سئیں کوں آپاں کھویسوں، تے جیڑھا گھدی امدے آپے کھویسے انہیں کوں۔ قسم رب دی، جئیں ویلے جابر فرمیندن آئین، میں سوچیندا کھڑاں، ہک روایت دے مطابق 1000 صحابی، بخاری شریف تے مشکوٰۃ دے اندر ہے جو 1500 صحابی ہا۔ حضور سئیں آوݨ سیتی چادر مزمل دی اٹے وچ پیندن، لعاب دہن رلیندن، بھاڄی وچ وی لعاب دہن سٹیندن۔ تے حضور دے رنگے ہوئے، اے جیڑھے آہدن رل ڳئے جو نبی سئیں نعوذ باللہ وݙا بھرا ہے، اساں چھوٹے بھرا ہیسے، ایہو رل ڳیا جو بھاڄی اچ تھک سٹے کھوسنس۔ اولاد تے گھر والے آکھیس وے ڳالھا تھی ڳئی، میں چٹ تھیویں بھاڄی اچ تھک سٹیندی ہے۔ ایویں ہے یا کائنا سئیں؟ وت تیݙا جوٹھا، تیݙی تھک آلا تاں اولاد نہ کھاوے۔ تے جیڑھے محمد دے عاشق چس نال پئے کھاندے ہن، ہوں محمد دی برابری کریسن۔ فرمائنے صحابہ آہدن قسم رب دی، جݙاں اساں بھاڄی ورتئی اے، حضور دی لعاب دہن دی اتنی چس آئی اے، ایویں لڳدا ہا ایہا بھاڄی جنت اچوں رب بھڄوائی اے۔ فرمائنے جابرا، اے دیگڑی چلھ تے چڑھی کھڑی رہے، بھا ٻلدی رہ ونڄے، ایویں کر مونجھا نہ تھی، 10، 10 صحابیاں کوں ٻلھیندا ونڄ، پاتریاں گوشت دیاں بھر بھر کھویندا ونڄ۔ مسلمانو، اندازہ تاں کرو، چلھ دے اتے دیگڑی ہووے، بھا ٻلدی پئی ہووے، لاش سک ویندی اے، لیکن جابر آہدے قسم رب دی، ݙیکھݨ اچ 2 سیر دا لیلا ہا، لیکن جیڑھا جنڄ کٹھی کیتی اے، او وی تاں رب دا محبوب البیلا ہا۔ فرمائنے میں 10، 10 ٻلھیندا ہم، پاتریاں بھر بھر پڄیندا ہم، ول جو تنور تے دیگڑی ݙے جھاتی پیندا ہم۔ قسم رب دی، نہ تنور آلیاں روٹیاں مکدیاں ہن، نہ لاش تے دیگڑی وچ ٻوٹیاں مکدیاں ہن۔ فرمائنے جݙاں مدنی 1500 صحابی کوں رڄایا، حضور دا وارا آیا۔ فرمائنے جابر، تئیں وی روٹی کائنی کھادی، تیݙی گھر آلی وی کائنی کھادی، آؤ وے کٹھے روٹی کھاؤ۔ جئیں ویلے جڑ ٻیٹھے سے، فرمائنے حضور سئیں مسکین، فرمائنے یار ترائے تاں ہیسے، ݙو جے اگر ٻئے رل ونڄن چس ودھ نہ ویسے؟ وے سوہݨا، اے ساریاں کوں تاں رڄا گھدی تے ٻیا کون بچدے؟ فرمائنے تیݙے ݙو پتر جو ہن۔ یارو، حضور ساری خبر رکھیندے ہن، واقعہ کیا بݨیا ہا؟ فرمائنے جابر لیلے کوں کوٹھے تے پتر ݙیہدے کھڑے ہن، کوٹھے تے چڑھ ڳن چھری چا تے، وݙا چھوٹے کوں آہدے، وے محبوب اپݨا ہووے، وارا لیلا گھن ونڄے۔ وے ݙساں تیکوں جو کیویں ابا کوٹھے لیلے کوں چھری جو چلائی، گردن انج تھی ڳئی، خون جو ݙٹھوس، او ٻا چھلانگ کوٹھے توں لئی، او ٻئی شہید، او ٻئی شہید۔ فرمائے جئیں ویلے ݙوہائیں مر چکن، شہید تھی چکن، حضور دے رنگے ہوئے حضرت جابر دی گھر والی کوں خبر پئی اے، جݙاں ونڄ جابر کوں رپورٹ سݨائی اے، آہدے واسطہ خدا دا، انہیں کوں اندر سماویں، کپڑے وچ لکاویں، میݙے مدنی کوں نماݨا منہ نہ ݙکھاویں، مدنی دی دعوت اچ رخنہ نہ پاویں۔ مسلمانو، اتھوں پتہ لڳدے اولاد نال محبت کمال اے، لیکن محبوب دے عشق نال ہی مجال اے۔ آہدے ڳالھ سݨ، سارا انتظام نبی سئیں دی خاطر کیتم۔ جے حضور کوں خبر ملی مدنی کھاݨا نی کھاوݨا، اپݨے ٻچے ہن، ݙکھ میکوں وی ہے، ݙکھ تیکوں وی ہے۔ بعد اچ نیر وہیسوں، پہلے کھاݨا محمد کوں خوش تھی کھویسوں۔ لیکن اے جو لکیندے پئے ہن، محبوب وی تاں خبر ساری رکھیندے ہن۔ اللہ سئیں فرمائے، جبریل میݙے یار کوں آکھ، جے تاݨی ہوندے پتر نہ آون، کھاݨا نہ کھاویں۔ حضور فرمائے، جابر ونڄ سݙ آ اپݨے ٻچیں کوں، او سئیں پتہ کتھ ہن تے کتھ کائنی۔ فرمائے نے ڳول آ، اساں انتظار ٻیٹھوں۔ ہݨ ٻاہر ڳئے تے سچیندا کھڑے جو ہاں تاں حضور دا صحابی تے کوڑ کیویں ماراں؟ تے جے اگر ݙس ݙیواں تاں حضور سئیں دا کھاݨا کائنا کھوسن۔ حالت اے ہے جو ݙو پتھر حضور پیٹ نال ٻدھی کھڑن، ولا چس تاں نہ بڑی دعوت بݨاوݨ دی۔ سوچ سوچ تے آئے، ہتھ جوڑ تے آہدے، محبوبا توں کھاݨا کھاؤ۔ سئیں میݙے ہتھ کنوں پرے نکل ڳن۔ یار ایمان نال آکھاں، کوڑ ماریس بھلا؟ جݙاں موت دا فرشتہ روح کڈھ ونڄے، ماء پیو دا ہتھ پڄدے بھلا؟ آپ فرمائے نے، سئیاں توں کھاݨا کھاؤ، میݙے ٻچے میݙے ہتھ کنوں پرے نکل ڳن۔ حضور مسکن، فرمائے نے، جابرا، تیݙے ہتھ کنوں پرے نکل ڳن یا میݙے ہتھ کنوں وی پرے نکل ڳن؟ تئیں کیا سمجھے؟ میݙا عزرائیل کنے۔ کائنا، کائنا، میݙا ہتھ پڄدے خود رب جلیل کنے۔ وے یار مونجھ دل کوں نہ لا، اندر پیا جا، جیڑھے چادر پئی پن لہائی آ، پیغام محمد دا پڄائی آ، نندرا کیں کوں ہݨ اٹھائی آ۔ فرمائے جݙاں میں پیغام پڄائیے، جوڑی پتریں دی تاں کلمہ پڑھدی آئی اے۔ سرکار ہک کوں سڄے گوݙے تے ٻلہائے، ٻئے کوں کھٻے گوݙے تے ٻلہائے۔ فرمائے نے، آؤ وے میݙے گھوٹو، جے تاݨی تہاں نہ آؤ ہا، اساں انتظار اچ کھاݨا نہ کھاؤں ہا۔ انہاں آکھیا، وے صدقے ونڄیں محبوبا، توں اساں کنوں بغیر کھاݨا نوی کھاندا، تے اساں تاں لیلے کنوں بغیر کھاݨا کیسے کھاندے؟ سئیں کھݙوݨا تاں ساݙا اوہا، اساں تاں ہوندے نال کھیݙدے ہاسے۔ فرمائے نے، مونجھے نہ تھیوو، لیلا ای ݙے تے ویسوں۔ فرمائے نے، صحابہ ہݙیاں نہ تروڑیجو، ایݙے اوݙے نہ سٹیجو، انہیں کوں لیلا ݙے تے ویسوں۔ جݙاں کھاݨا ای ورتائی ڳن، مردیں کوں جیوائی ڳن، فرمائے نے، لیلا ای زندہ کر تے ݙیوائی ڳن۔ یارو، اے تاں ہک واری حضور سئیں دی لعاب دہن دی برکت ہے، 1500 صحابہ کوں رنگ لڳ ڳئے۔ تے یار، جیں کوں ست واری غوث الاعظم سئیں دے لعاب دہن منہ دے وچ ڳیا ہوسے حضور دا، اونکوں رنگ لڳا ہوسے یا کائنا لڳا ہوسے؟ آپ فرمیندن، تھوڑی دیر دے بعد میݙا ݙاݙا علی سئیں خواب وچ آئے، فرمائے نے، وعظ کیوں نوی کریندا؟ سئیں اے عربی میں عجمی۔ فرمائے نے، منہ کھول۔ فرمائے نے، ݙاݙے علی سئیں چھی واری میݙے منہ وچ لعاب دہن سٹے۔ میں آکھیا، وے سوہݨا، ہک واری ولا سٹو ہا۔ فرمائے نے، میں علی تھی تے نبی دی برابری کراں؟ ادب تھیندے، نبی ست واری سٹے، میں چھی واری سٹیساں۔ یار حضور کئی واری فرمایا، علی، دنیا وچ ہی میݙا بھرا ہئیں، آخرت وچ ہی بھرا ہئیں۔ لیکن علی سئیں کݙہیں نہیں آکھیا جو میݙا وݙا بھرا ہے، میں نکڑا بھرا ہاں۔ جئیں ویلے آکھے نا، آکھے نا، توں سردار ہئیں، میں خدمت گار ہاں۔ توں آقا ہئیں، میں غلام ہاں۔ یار جݙاں او برابری نہ کرے، توں جو کریں ول تیکوں منہ ہی تاں دھووݨا چاہیدا ہے۔ اللہ ہمیشہ سوہݨا عقیدہ نصیب۔